ناظرين خبر شامل ڪيون ٿا گهوٽڪي کان عبدالخالق ڪورائي گهوٽڪي ضلعي ۾ Mercy camps green star N G O marketing پاران ٽي بي جي مريضن لاء دوائون ۽ راشن ورهائڻ واري ڪئمپ لڳائي وئي ڪئمپ جو افتتاح Pakistan international human rights organisation Sindh جي چيف آرگنائيزر ايمنسٽي انٽرنيشنل جي ميمبر شرافت علي زردان ڪيو. تفصيل موجب گهوٽڪي ضلعي جي سک چين ڪالوني ۾ گرين اسٽار مارڪيٽنگ پاران مرسي ڪيمپس آرگنائيزيشن جي سهڪار سان ٽي بي جي مريضن ۾ دوائون، راشن ورهائڻ واري ڪئمپ لڳائي وئي. ڪئمپ جو افتتاح Pakistan international human rights organisation Sindh جي چيف آرگنائيزر ايمنسٽي انٽرنيشنل جي ميمبر شرافت علي زردان ڪيو. افتتاحي تقريب جو مهمان خاص ڊاڪٽر عبدالواحد منگسي هو. ان موقعي تي ضلع ٽي بي آفيسر رائو آفتاب، ضلع ٽي بي آفيسر doctor Muhammad Nawaz Kalwar, doctor Ali Hassan Mehar, S P Abdul Hafeez Joyo, S P F inspector Rana Mushtaq, Pakistan international human rights organisation ضلع Ghotki Amir Ali Malik, general secretary international human rights organisation Sukkur division Abid Ali Abbasi, media coordinator division Sukkur Asadullah Baloch, D S F green star marketing Shakoor Ahmed Kolachi, C M O Mukhtiar Mahar Abdul Jabbar Mahar ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ٽي بي جي مريضن ۾ ٽي بي ڪٽ، راشن ۽ ٻيون ضروري شيون وراهيون ويون. ان موقعي تي چيف آرگنائيزر سنڌ مرسي ۽ گرين مارڪيٽن پاران مهيا ڪيل انساني خدمتن کي ساراهيو ۽ سڄي سنڌ ۾ ڪم ۾ سهڪار جو يقين ڏياريو.